ምስ ዜናታት الساعات ميري دموز بمداي تكنيك دما مكيالي مانا بحدلنا ممحدار وردا أصبي أب ورا مريت تساتفو نبرتي الناتساري ناب حقي يقرب كم زلو أفليتو لعلي سمنان شمونتن شح واننت منبر أبايتن تحرس مريتن بزمناوي من قدي كم حدر تسعفيفو كم زلو دما تملكتلو أب ممحدار وردا أصبي حلافي بيت صحفت محدرا أطعما مريتن معدنن أيت أبرها تهدله كم زبلو أب زوري أطعما مريت نزلو كفتتاتن تأقاماتن بيت عيوم لومقنا مس مدارك تأكالات زتيلو بمسارة زي كموردا أب وسنات أبعتات ورا مريتن مرداتا حاسوت النقرب كادما مريت نمونان زنبالتات كم زلو بمقمقامن دحساسن كم استقبرة ترقاقيزلو كم أبنت نايزي حماق تكبار أبت أبا حابس 36 نبرتي 5440 مترو بوتاوري رمز نبرو قدام ناب حقي كحلف زي تقبرة خوينو أبت أبعتات قول نعلن فلقا وينن بناي حاسوت مرداتا مريت كجبربرو زفتنو عسرت نبرت دما قدام إن تتعري يركبيلهم أبتا وردا زلو مريت بزمناو من قدي كم حدر برتو تعري إن كايدنا إنا نركب زبلو أتوم حلافي لعلي سمنان شمونتن الشحوان النت منبرن حراسي مريتن تتعفيفو ناب كمبيوتر كأتون كأتا مالتون أونلاين نباراي قلقالت كركب كم استقبرت ما حبيرهم كم أنفت نحلاو تقرين حزبان واقع زخفلو جاقانو سامعاتات سدرو من أبقالسي قبقوم زابركتو تقارلتن منبحي بزئززو منبح جزاء مريت كرميا كرخبو الناس رحنا إناز بلو أيتا أبرها مقاتلتا نايزي تقبر دما أب كبابتات زاريمان عدي مسانون نلعل حموشتا ميتوكنات أب كأربا مريت نمحاب كمسترالو حبي رمالو نكلت كالأي بركة أبيات تمرتي حق 7 كمبيوترات جيرو أب وردارة يعزبو أب أبياتات متشارن كوكفتون زركبا كلت كالأي بركة أبيات تمرتي نحد حدن 35 كمبيوتر مس ملو ناوتي حدا عبي مراب حماشن برينترن كالأوت مسارحتات تمرتن ببيت صحفت داقمهن سأتن حويتن تقرابيلو حاجز كم تقبرلن تحبيرو أبتا وردا متحابري بروجكت 3R4 CACE أيت ميكيل جبرك زابير أب زهبو حبريتا كم زغلصو بيت صحفت داقمه حنصاتن حويتن تግራይ بمنستر فاينانس أبيلو كاب بنك عالم بزرخبو ገንዘبو حاجز 7 كمبيوتر كلتا برينتر كلتا مرابحي ماشينن كالوت ناوت تمرتن وردا راي عزبو بحاجز كم زبركتا تزاريبهم قدات كوميونيكيشن وردا راي عزبو التحابر ات بروجكت ايت ميكيل اب كلن طبعات وردا راي عزبو بسنكي اب كلنا بزنبره كينات صعيبو اب لعل استفلاليا مسارته لمعاتات نزبصح عنوت ما تكي زخونو 16 تكالات ابيات تمرتي حدا تكال طعنان 23 نؤسان تكالات مستماين بدمرو 45 نؤسان بروجكتات بلعل 337 مليون بر يسرحو كم زلون اتحزز تقبر حجز كمبيوترات دما نهتوت ملاش تبايلو كاب استتحزه حدا كفال نايتي بروجكت مخانو وسيخوم حبيرم رئيس ممبر كالأي بركة بيت تمرتي كوكفتو ممحر سلمون كيروس بقدوم باتي بروجكت نستكبر لهم حجز دحر مسكان اتن كمبيوترات ابتا بيت تمرتي نبركة زبالة عامتات زت انحت اقام زغرفن تمهرو بتكنولوجي زحاش عامي كوننو زقبرني إلهم يبل قدات كوميونيكيشن وردا راي عزبو وفرعت إيرتات أنا قيري قتل كم زلو زفر قطبا وردا أحفرهم قليتو عب زفر قطبا متحبري زراعتن هولتي كالتشرن وردا أحفرهم أي تحدش جابر كروستوس كم زقلتو تتا تقراي بعرسة تبقسو عب السفرالي المعطا وسرحتي أبقوني محبر سب مقان الناس رح كم زمتن زي سنة سرح دمات ترخيرو كقتل قبائلهم ጸጥታ ሓይሊ ትግራይ ኣብቲ ሓገዝ ተረኺቦም ከም ዝበልዎ እቲ ሓይሊ ጸጥታ ቅድሚ ክልተ ሰሙን ብናይ ባዕሉ ወናን ድሌትን ዝጀመሮ ዓጺድ ኣጠናኺሩ እናቐጸለሉ ይርከብ ኢሎም ህዝብና ኣብ መኸተ ይኹን ኣብ ሰላም ብኩሉ ደም ሱርና እዩ ስለዚ ካብ ህዝቢ ተፈጢርና ንህዝቢ ወፂና ኣብ ጎን ህዝብና ድማ ኣለና ስለዝኾነ ድማ ኣብ ስድራ ስውኣት ዓቕመ ደከማታትን ጽጉማትን ዝጀመርናይ ዓጺድ ኣብ ኩሉ ማሕበረሰብና ብሰንኪ ወቕቱ ዘይሐለወ ማይ ዝበላሾ ዝራእቲ ከይህሉ ብለይትን ቀትርን ኣጠናኺርና ንዓጽድ ኣለና ኢሎም ኣብ ወረዳ ኣሕፈሮም ጣብያ ታሕታይ መጋራ ጸምሪ ሓገዝ ተገብረሎም ስድራ ስውኣትን ጽጉማትን ወገናት ብግድኦም እዞም
ደቅና ካብ ደበስ ደቅና ጀሚሮም ኣብ ዘርኢ ማሕረስ ዓጺድን ምኺዳን ንሳልሳይ ዓመቶም ካባና ኣይተፈለዩን ክምስገኑ ይግባእ ኢሎም ክብል ሓበሬታን ርክብን ወረዳ ኣሕፈሮም ኣብ ዝለኣኾ ሓበሬታ የመላኽት። ትግራዊቲ ራህዋ ክንፈ ግዳያት ኩናት ደቂ ኣንስትዮ ኣብ ምሕዋይ ንዝገበረቶ ኣበርክቶ ተዓዋቲት ማዕረግ ሎሬት ኮይና ዓለም ለኸ መሪሕነት ደቂ ኣንስትዮ ኣውሮፓ 2025 ብዝብል ኣብ ዝተዳለወ ሽልማት ትግራዊቲ ራህዋ ክንፈ እትርከበን 8 ደቂ ኣንስትዮ ክብሪ ሎሬት ተጎናፂፈን። ትግራዊቲ ራህዋ ክንፈ ግዳይ ኩናት ንዝኾና ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ምሕዋይን ሓገዛት ኣብ ምትእኻብን ብዝገበረቶ ዕዙዝ ስራሕ ተዓዋቲት እቲ ሽልማት ከም ዝኾነት ወግዓዊ ዌብሳይት ዓለም ለኸ ሽልማት መሪሕነት ደቂ ኣንስትዮ ኣውሮፓ ኣነፂሩ። ሎሬት ራህዋ ክንፈ ልዕሊ 100,000 ደቂ ኣንስትዮ ኣብ ዝተዓመፃሉ ኩናት ትግራይ ግዳያት ሓገዝ ክረኽባ ኣብ ምግባር ልዑል ፃዕሪ እናካየደት ምምፃእ እቲ ወግዓዊ ዌብሳይት ኣቃሊሑ። እተን ንሽልማት ዝበቕዓ 8 ደቂ ኣንስትዮ ኣብ ዘርፍታት ሰብኣውነት፣ ፈጠራ ስራሕ፣ መሪሕነት ፖለቲካን ጥዕናን ብዝገበረኦ ልዑል ፃዕሪ ምዃኑ እውን ተገሊጹ። ኣብ ዋና ከተማ ቤልጅየም ብራስለስ ኣብ ዝተሰናድአ ስነ ስርዓት ሽልማት ተወከልቲ ሕብረት ኣውሮፓ መራሕቲ ሲቪል ማሕበራትን መራኸቢ ማዕከናትን ተረኺቦም ክብል ድማ ቴሌቪዥን ትግራይ እዩ ጸብጺቡ። ስምምዕ ደው ምባል ተጻብኦ ፕሪቶሪያ ብኣግባቡ ዘይምትግባሩ ድኽመት ማሕበረሰብ ዓለም ዘርኢ ምዃኑ ተገሊጹ። ስምምዕ ደው ምባል ተጻብኦ ፕሪቶሪያ ብምሉእነት ዘይምትግባሩ ሸለልትነትን ድኽመትን ማሕበረሰብ ዓለም ዘርኢ ምዃኑ ዓለም ለኸ ውዳበታት ሲቪል ማሕበረሰባትን ዳያስፖራ ትግራይን ገሊጾም። ልዕሊ 10 ዓለም ለኸ ውዳበታት ሲቪል ማሕበረሰባትን ዳያስፖራ ትግራይን ብምኽንያት ዝኽሪ 50 ዓመት ኩናት ጽንተት ትግራይን 30 ዓመት ምፍራም ስምምዕ ፕሪቶሪያን ጠሚቱ ኣብ ዘውፅኦ ሓበራዊ መግለጺ ህዝቢ ትግራይ ሕዚ እውን ኣብ ስቃይ ስለ ዝርከብ እቲ ስምምዕ ንክትግበር ጸቕጢ ክግበር ጸዊዖም። እቲ ሓበራዊ መግለጺ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ዘጣይሾ ዓለም ለኸ መጻረይ ጉጅለ ክኢላታት ሰብኣዊ መሰላት ኣብ ኢትዮጵያ ናብ ስርሑ ብምምላስ ንዝተፈጸሙ ገበናት ነፃን ዘይሸራውን ምርመራ ከካይድ ጸዊዑ። ማሕበረሰብ ዓለምን ዝምልከቶም ኣካላትን ንተግባራውነት ስምምዕ ፕሪቶሪያ ጠመተ ብምግባር ወረርቲ ሓይልታት ካብ ትግራይ ክወፁ ግዝኣታዊ ሓድነት ትግራይ ክኽበርን ካብ ቀጸልቲ ተጻብኦታት ምክልኻል ዘኽእል መስርሕ ክህሉ ከም ዝግባእን ጠቒሱ። ማሕበረሰብ ዓለም ኣብ ትግራይ ዝቕፅል ዘሎ ሰላሕታዊ ጽንተት ደው ንኽብል ጽዕንቶ ክገብር ይግባእ ዝበሉ እቶም ውዳበታት ተመዛበልትን ስደተኛታትን ብመሰረት ድሌቶም ድሕንነቶም ተሓልዩ ናብ መረበቶም ክምለሱ ክግበርን ዓለም ለኸ ድጋፍ ዘለዎ ዝተዋደደ ስራሕቲ ዳግመ ህንፀትን ሕዌትን ኣብ ትግራይ ክካየድን ጸዊዖም። ኣብ ዓባይ ብሪታንያ ዝነብሩ ዲያስፖራ ትግራይ ስምምዕነት ፕሪቶሪያ ክትግበር ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም። ኣብ ዓባይ ብሪታንያ ከተማ ለንደን ዝርከቡ ዲያስፖራ ትግራይ 50 ዓመት ወራር ጽንተት ምኽንያት ብምግባር ስምምዕነት ፕሪቶሪያ መሊኡ ክፍጸምን ፍትሕን ተሓታትነትን ክነግስን ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም። ዝርካ 50 ዓመት ኣብ ልዕሊ ትግራይ ቁሉዕ ጽንተታዊ ኩናት ዝተጀመረሉ ምኽንያት ብምግባር ኣብ ከባቢ ፓርላማ ዓባይ ብሪታንያ ለንደን ኣብ ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ፍትሕን ተሓታትነትን ይንገስ፣ ብሓይሊ ተወሪሩ ዝርከብ መሬት ትግራይ ናብ በዓል ዋንኡ ይመለስ፣ ወረርቲ ሓይልታት ካብ ትግራይ ይውፁ ክብሉ ድምፆም ኣስሚዖም። ብመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ተመዛምልትን ስደተኛታትን ተጋሮ ብውሑስ መንገዲ ናብ መረበቶም ይመለሱ፣ ሰላሕታዊ ጽንተት ጠጠው ይበል ዝብሉ ጭርሖታት ብምግዋሕ ድምፆም ኣስሚዖም። ዝተፈጸመ ጽንተት ንኸይድገም ድማ ማሕበረሰብ ዓለም ክሰርሕ ጸዊዖም። መንግስቲ እንግሊዝ ኢሉ እውን ማሕበረሰብ ዓለም ንተፈጸምነት ውዕሊ ፕሪቶሪያ ጽዕንቶ ክገብሩ እውን ሓቲቶም። ፍትሕን ተሓታትነትን ክሳብ ዝረጋገጽን ዘላቒ ሰላም ክሳብ ዘሰፍንን ቃልሶም ከም ዝቕጽሉሉን ምጥንኻር ሓድነት ተጋሩ ቁልፊ ጉዳይ ምዃኑን ድማ ኣስሚሮምሉ ገሊጾም እቶም ሰልፈኛታት ዝኽሪ 50 ዓመት ወራር ጽንተትን ምኽንያት ብምግባር ስነ ስርዓት ምውላዕ ጥዋፍ ከም ዘካይዱ እውን ድወት ጸብጺቡ። ኮሚቴ ርክባት ወፃእ ሰነይቲ ኣሜሪካ ስምምዕ ፕሪቶሪያ ሙሉእ ብምሉእ ክትግበር ጸዊዑ። ቅድሚ 5 ዓመት ኣብ ልዕሊ ትግራይ ዝተኻየደ ኩናት ሓደ ካብቶም ኣብዚ ክፍለ ዘመን ኣብ ዓለምና ህልቂት ዘስዓቡ ኩናት ምዃኑ ዝገለጸ ኮሚቴ ርክባት ወፃእ ሰነይት
ኣሜሪካ ነቲ ውግእ ደው ንምባል ሓጋዚት እኳ እንተነበረት ስምምዕ ፕሪቶርያ ግን ብኸፊል ጥራሕዩ ተፈጺሙ ዘሎ ክብል ኣስሚሩሉ ትግራይ ሕዚ እውን ኣብ ዘይርጉእ ኩነታት ትርከብ ዝበሉ ኣቦ ወንበር ኮሚቴ ርክባት ወጻኢ ሴኔተር ጂም ሪሽ ግዳያት እቲ ኩናት ፍትሒ ኣብ ዘይተረኽበሉ ኩነታት ኢትዮጵያ ምስ ኤርትራ ኣብ ወጥሪ ኮይኑ እቲ ኩነት ይቕጽላሉ ኢሎም ሴኔተር ጂም ሪሽ ውሕስን ሰላማውን ቀርኒ ኣፍሪካ ረብሓታት ኣሜሪካ ንምሕላው ወሳኒ ብምዃኑ ኣብቲ ከባቢ ዘሎ ምኽራርን ስጋኣታት ወጥርን ንምክልኻል ምስ ዞባዊ መሻርክቲ ብምዃን ንምርግጋእን ብሳዕቤናት ኩናት ዘሰቃዩ ንዘለዉ ሚልዮናት ምሕጋዝን ኣገዳሲ ምዃኑ ኣስሚሮምሉ ብምዃኑ ድማ ካብ ዝጅመር 5 ዓመት ኣብ ዝኾኑ ኩናት ትግራይ ዝኽሪ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ሙሉእ ብምሉእ ንምትግባር ዳግም ጻዕሪ ክግበር ኣተሓሳሲቦም እዚ 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለ እዩ ነሰዓት ተሰናዶ ዜናታት እናቐጸሉ እዮም ዝርከቡ ብዝርዝር ናብ እንቕርቦም ዜናታት ክንሰግር ዓለም ለኸ በዓል ምንቕናቕ ኢንተርፕሪነርሽፕ ኣብ ፈጠራን ምህዞን ስራሕ መናእሰይን ካልኦት ክፋላት ሕብረተሰብን ዕዙዝ ተራ ኣሎ ክብል ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ትግራይ ገሊጹ እቲ ቢሮ ንዝበለ ካብ 14 ሕዳር 2018 ዓ.ም ጀሚሩ ንመበል 18 ግዜ ዝኽበር ዓለም ለኻዊ በዓል ምንቕራሕ ኢንተርፕሪነርሽፕ ኣድሂቡ ንመራኸብቲ ሓፋሽ ኣብ ዝሃቦ መብርሂኡ ፊልሞን በየነ መበል 18 ግዜ ዝኽበር ዓለም ለኻዊ ምንቕናቕ ኢንተርፕሪነርሽፕ ኣድሂበን ንመራኸብቲ ሓፋሽ መብርሂ ዝሃባ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ወይዘሮ ኤልሳ ተስፋይ እቲ በብዓመቱ እናተኸበረ ዝመጸ በዓል ዓለም ለኻውን ሃገራውን ምንቕናቕ ኢንተርፕሪነርሽፕ ኣብ ለውጥን ዕብየትን ሓንቲ ዓዲ ልዑል ሚና ከም ዘለዎም ብምሕባር ስለ ዝኾነ ድማ እቲ ክብረ በዓል ብዝተፈላለዩ ስራሕቲ ምህዞን ፈጠራን ደሚቑ ከም ዝበዓል ኣመላኺተን ዓለም ለኸ መዓልቲ ምንቕናቕ ስራሕ ፈጠራይነት ብዓለም ብሃገር ከም ክልልና እውን በብእዋኑ ዝኽበር በዓል እዩ ኣብ ትግራይ ኣብ መናእሰይ ደቂ ኣንስትዮ ኣብ ኣካል ጉድኣት ኣብ ዝተፈላለዩ ክፋል ማሕበረሰብና ንቅድሚት ነቲ ዓዲ ናብ ዝለዓለ ደረጃ ክብፅሕ ዝኽእል ሰኣን ዘነቓንቆ ሰኣን ዕድል ዝፈጥረሉ ተደፊኑ ዝሰርፍ ብጣዕሚ ብዙሕ ሓሳባትን ምህዞታትን ንቅድሚት ዝወፀሉን መናእሰይና ደቂ ኣንስትዮና ዝተፈላለዩ ክፋል ማሕበረሰብ ዘለዎም ምህዞን ሓሳባትን ኣብዚ ሰሙን እዚ ብፍላይ ኣብ ዝወርሒ እዚ ንቅድሚት ዝወፀሉ ዕድል ማእኸል ገይሩ ዝስራሕ እዩ ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ምስ ኢዲኣይ ብሓባር ኮይኑ ዘዳልዎን ዝመርሖን በዓል እዩ ዝኸውን ወይዘሮ ኤልሳም ወሲኸን ብሰንኪ ጽንተታዊ ኩናትን ነዚ ስዒቡ ዘጋጠመ ስእነት ስራሕን ድማ ብርክት ዝበሉ መናእሰይ ንቁጠባውን ስነ ልቦናውን ማህሰቲ ከም ዝተቃልዑ ዝገለጻ ኮይነን ስለ ዝኾነ ድማ ሕውየት እቶም ወገናት ንምርግጋጽ ብቐጻልነት ብፍሉይ ትኹረት ክንሰርሕ ኢና ክብላ ሓቢረን ዓርሲ ተስፋ እናቆረፀ ስደት ዝኸድ ዘሎ መንእሰይና በፂሕዎ ዘለው ናይ ስነ ልቦና ማህሰቲ እዩ ማእኸል ዝገብር ኣብዚ ዙርያ እዚ እውን ምስ ኢዲኣይ ብሓባር ብምዃን ዝሰርሖም ናይ ስነ ልቦና ስልጠና እውን ኣለው ሳይኮሎጂካል ትሬኒንግ ዝበሃሉ ካብኡ ተበጊሱ ስነ ልቦንኡ ዝቕይር ስልጠና ምሳብና ድማ ዝኸኣለቱ መንግስቲ ኣፍታ ዘለትን እሽተይ ዋላ እውን ትኾን ስልጠና ይሁድ እዩ ልቕሕ መሃች ድዩ ቦታ መሃች ድዩ ታዘላ ፍትሓዊ ዝኾነ መንገዲ ብምብፃሕ ኣንጻር ታዘላ ናብ ተግባር እቲኻ ትኻሊእ ድማ ከምኡ ገይሩ ናይ ባዕሉ ስራሕ ዝምህዘሉ ዕድል በሪ ንምኽፋት ንምምቻው ኮሌጃትና እውን ነዚ ክፍቲ ኮይነን ናብ ስሩዕ ስራሕ ኣትዋ ከም ቢሮ እውን እዚ ምስ ዝምልከቶም መዳርክቲ ኣካላት ብሓባር ብምዃን ነቲ መንእሰይና ተስፋ ዝህብ ኣብ ዓዲ ኮይኑ ዝሰርሐሉ ዕድል ናይ ምፍጣር መደብ ሒዝና ኢና ንቀሳቐስ ዘለና ናይ ቀዳማይ 4 ዓመት ፈፃፅማና ተርእና እዩ ትሕት እዩ ኣብዚኣ ዘላ ትሕቲ ፈፃፅማ ኣብታ ካልኣይን ሳልሳይን ብዓመት ዘለዋ ቀልጢፍና ሸፊና ተስፋ ነቲ ህዝቢ እውን ተስፋ ነቲ መንእሰይ እውን ዝኸውን ስራሕ ክንሰርሕ ካብ ላዕሊ እስካብ ታሕቲ ዝተዋደደ ደገፍ ክትትልም ዘለዎ መንገዲ ንምስራሕ ተሊምና ምንቅስቃስ ኢና ንርከብ ዘለና ማለት እዩ መተሓባበሪ ዓለም ለኸ ትካል ኢንተርፕሪነርሽፕ ጨንፈር ትግራይ ኣይተደግማዊ ዮሃንስ ብወገኖም እቲ ክብረ በዓል ኣብ ምንቕናቕ ስራሕቲ ምህዞን ፈጠራን ወሳኒ ምዃኑ ብምሕባር ብምዃኑ ድማ ካልኦት መንግስታውን ዘይመንግስታውን ኣካላት ኣብቲ ክብረ በዓል ብምስታፍ ኣብ ሕውየትን ህንፀትን ትግራይ እጃውን ክወፍዩ ይግባእ ኢሎም እዚ በዓል እዚ ሕዳር ሙሉእ ብዓለም ለኸ ደረጃ ክኽበር ኣብ ስራሕ ፈጣርቲ ዝንቀሳቐሱ መንግስታዊ ዘይመንግስታዊ ዝኾኑ ትካላት እዚ በዓል እዚ ሓደ ጽቡቕ ኣጋጣሚ ኣብዚ ንሰርሖም ስራሕቲ ትኹረት ጌርና ናብ ዓለም መድረኽ ንርአይ ንሰርሖም ስራሕቲ ኣጉሊህና ነውፅአሉ ካልኦት ተሓባቢርና ንሰርሐሎም ዕድላት ንፈጥረን ንቅድሚት ከዓ ንወስደሉ ኣጋጣሚ ስለ ዝኾነ መንግስታዊ ዝኾኑ ትካላት ዘይመንግስታዊ ዝኾኑ ሃገር ለኸ ወይ ዓለም ለኸ ዝኾኑ ትካላት ኣብ ስራሕ ምፍጣር ኣብ መሃዛይነት ትነጥፉ ትካላት እዚ ዕድል እዚ ኣብ ዓለም መድረኽ ጎሊህና ክንርአየሉ ዕድል ስለ ዝኾነ ብዝከኣለኩም በብናይ ባዕልኩም ቤት ዕዮ በብዝምቹ መልክዑ እዚ ዕላማ እዚ ብዘሳኽዕ መልክዑ እዚ በዓል እዚ ክተኽብሩ ብዘጋጣሚ እዚ ፃውዒት ከቐርብ ይፈቱ
بتمثال زينة ببركة جراي أب كلتشن 17 عام تمرت حجروا ملك أفتنا 10 خفل وسيدهم ناب لعلو تكالات تمرتي مأتوي نتبي زي رخاب حويسو لعلي 3 وجنات بزرعن مشتون تمحرو تمرتن سلت أنا نمحب مدلو كم استجبره حلفيت بيرو تكنيك الميان سرح أدل فتران تجراي ويزرو إلسا تسفي جليسن بتوسخون كم بيرو تتكامنت من أسين من رجعاتن بميان كألتن زون نولدون مفتقر يسرح كم زلو جليسن تسفي تجابو دحري صنتتاو كينات تግራይ بركت ዝበሉ መናሰይ ካብ ዕዱል ትምህርትን ስልጠናን ረሒቆም ተስፋ ቆሪጾም ናብ በዘይ ሕጋው ስደት እናምርሑና አደዳሞትን ስቃይን ተሳጢሖም እዮም ዝበላ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሞያን ስራ ዕዱል ፈጠራን ትግራይ ወይዘሮ ኤልሳ ተስፋይ ሕዚ ድማ ከም ቢሮ ናብ ላዕለዎት ትካላት ትምህርት መእተው ነጥብ ዘይረኸቡ ተማሃሮም ኣብ መንግስታውን ዘይመንግስታውን ኮሌጃት ተመዝግቦም ብዝተፈላለዩ ሞያታትን ክእለታትን ስልጠና ክወስዱ ከም ዝግባእ ኣገንዚበን ቢሮ ቴክኒክን ሞያን ስራ ዕዱል ፈጠራን ሓደ ቁልፍ بهال عوي عمامو ناب مجلساو كولجاتو بستفلالي زرفتات بمدوينيان بمدوينيان سلطنا مهابي زغول لذا كافتن عبيت عماما حنت زي نايت بيرو تقول فيه نايت محارسة صغير رمازي كم تجراي أبز حلف عماوتي بزقت أمنا نايت أنت تورا نايتي تمهرينا نايتي مرتلي تعرينا متزخر العدل يسفتر تمرتي قديفكا بقراج حفظ زركو العدل من داي نفس الدث مخادن زياتهم توم كينات حزوهم زموصو بسلاتات يوم كم تجراي زيهم قد محزر مداتين نورن حزنا بنور بتنا انت الملس نابي نورس مأتوي نتو زي رخو زيغاتاتنا تمهارونا ببخوابي امنا بزركو كولجات اتيوم كمهار لو ميتكبابي خا ناي ممهار عدل وسلس فتره عدل زي متقاملو زول عوي مدختنا يتبيرو يمو مكتل بيرو حلفت تتكال ايت علم ارغاو بوغنم ب 2017 عام تمرت هاغراو ملك فتنا 10 تكفل وسيدهم نابل علو تكالات تمرت متونت بزيرخوبم للي 30 شح تمهارو اب كلن كولجات سلطنان محمد دلوات كم استوغنا جليصم بيرو تكنيك مان سرح عدل فتران ناي مينستر تمرتي وصيت مسارات غيرو او 2018 ملو بملو نفتي حدش بوليسي تمرت السلطنان 10 ملك فتنا وسيدو نابل علو تكالات تمرتي مأتونت زي رخبه بتحدش بوليسي ملو بملو سلطنان نجمرلو سرعات كم زغونه انفتن صيرنا انا اتينا مالك بوزي مسارات ابز حلف عمد بتحدش بوليسي تمرت السلطنان تقبلنا نامهرنا يوم زحقنا قالو نابل معمت زسغرو خباب 7000 زغون لونا توم نطب زي رخو خبابي 25977 نولم زلناون عدلوم ام ناي تكنيك ميان كولجات مسارات غير زقصل زيوم دميركا تي عنتو زغلص نورنا كباب 30000 زغون منسي ام منغستاوي هنا زي منغستاوي كولجاتنا سلطنا انهم تدالينا لنا مالك بتوسخ دمايت عالم مسارات تزغبر مدلاو كلهم مناسي كاب تسفا مغراصن كالوت زيدليو نغراتن وصيم ناب سراحن مئتاون مويان كلتن زونن مغبار كمز سرح زغلص خوينم نزي عوتن مغبار دما منغستاون زي منغستاو كولجات حويسم كالوت ولقا سب هافتون كتحابرو يغبا كبلو ملختم احلفهم لذي تمنسي نبزو منقد زي اتيو موياز مرحو خلز مرحو فلطز مرحو سرح عدل عند حرنا سبحان الله خيرنا تي تصفى مقراصن حد حديكا ناب استفلالي متانن انداقنسنا ناب سرح خنتو نخرينا ممارستاتون الله وزي زلمن زلوت منسي بزحي سلازي حزون تي ملختنا خون زغل منغستاوي خون زي منغستاو تكالات مؤون سب هافتي كولج تكنيك مويان نمتنخار حزون زغاطام زي صاوعيت كنا محلالف ندلي زي نمتنخار مالت منسي زرو زل سغم منسي زرو زل تصفى مقراص مفتاح مالت مخانو كلاتنا نرادلون كنتعاممونلون لنا مو او زي كله زخالنا ينغير زبل اغر منغداي صاوعيت قرب يدلي يغنيلي نهنصات ماخل محبحبي أرقوين حمومان أأمرو هتصاناتن فريمناطوس نمدقاف زعلمة عبي قويا كم زسالت تقليزوم تكال فريمناطوس بيرو تعنا تقراي مس أتليتيكس تقراي بمتحبار زسالت سالساي زور عبي قويا تكال فريمناطوس لعلي إسرا شح وقنات كستاتفلو تثبيت كم زقبر دما وانا أكاير سرح فريمناطوس أبا قبر مدن برها قليزوم كيروس عدش مؤخل محجزي أرجويان حموماتن أمرون هتاناتن فراميناتوس بعشران شدشان تتقوم وجنات محب حابز جمر أزتكال زاجدن لعلي 300 وجنات أبت مؤخل كم تحقق فز جلتو أكابي بورد تتكال عباس عم إلاس قدم زاجد ما لعلي 3 وجنات نبت مؤخل نكاتو حتى كم زقرب زجلتو خوينام نزين متكبار جنزبن متخخاب عبي جوياش وعد حدار 15 شمونتن كم زكايدن علام ودما عبر عن شدشان الشح كاريز عرفن نك زمز علمة كم زخنا جليسهم
ፍሬሚናጦስ ሃፍታም ዘብሎ ዘርን ቋንቋን ዓሌትን ሃይማኖቱን ብዘያፈላላይ ንኩሉ ስለዝሕብሕብ ኩሉ ከላይ ስለዝፈትዎ በዝም ሃፍታም እዩ ዝበሃል ፍሬሚናጦስ ምሕብሕብ ማእከል ፍሬሚናጦስ ሃፍታም ዘብሎ ተጸጎሙ ወገናትና ናይ አእምሮ ሕሙማን ናብ ፍሬሚናጦስ ምስመጹ ሕዌት ስለዝረኽቡ ለውጥ ስለዘምጹ በዝም ሃፍታም ይብሎ እዩ ንዕሊ 3000 ዝኾኑ ጽጉማት ወገናት ነኽሕብሕብ 5000 ብሻብ ዘሎ ድሮ ጀሚርዎ ዘሎ ናይ 3000 ጽጉማት ወገናት ሕቶ ዝምለስ ስለዝኾነ እዚ ሃፍታም ይብሎ ፍሬሚናጦስ ካብ ድኽነት ወጪው ንባዕሉ ኽኢሉ ከምኡ ትካላት ዘለዎ ይኹን ንኻልኦት ንምሕጋዝ ዓሊሙ ነብሱ ንምኽኣል ዝቀሳቀስ ዘሎ ድርጅት ስለዝኾነ በዝም ሃፍታም ይብሎ እዩ ንህፃናት ዝወደቁ ንምሕብሓብ አረጋውያን ሕሙማን ንምፍዋስ ሕጋዝ ከምኡን አረጋውያን ወለድና ንምሕጋዝ ዓሊሙ አፍልጦ ንኽረክብ ከምኡ ላይ ግንዛቤ ንምጭባጥ ተባሂሉ ተገበረ 2 ዓመታት ዕውት ነይሩ 7 ሕዳር 2018 ዓመተ ምህረት ንህንጸት ገዛና ንጉይ ብዝብል ቴማ ዝካየድ ዓብይና ጎደና ጉያ ንድሕንነትን ሃለዋትን አረጋውያን ህፃናትን ካልኦት ዝተጸገሙ ወገናትን ንምድጋፍ ዝግበር ጉያ ብምዃኑ ኣብዚ ውራይ ኩሉ ማሕበረሰብ ክሳተፍ እጃሙ ከበርክትን ድማ መስራትን ዋና ስራሕ መካይድን እቲ ትካል አባ ገብረመድህን በርሀ አብሪሆም መንግስት ዝሃበና ሰፍሕ መሬት አፍቲ መሬት ንሱ ሰሪሕና ልዕሊሚትን 30 ሰብ ጭቡጥ ይነብሩሉ ኣለዉ ማለት ግን ድማ እቲ ስራሕቲ ሰፍሕ እዩ ንኹላትና ዓብይ ዕዮ ገዛ ውሽጣ ዓድን ደገን ዘለና ተጋሩ ቅዱሳት ፈተውቲ ተጋሩ ብኩሉ ናይ ኩላትና እዩ ሃይማኖት ብሔር ዓሊ ዘይፈል ማለት ስለዚ ዓብይ ዕዮ ገዛ ስለዘለና ንዑ ዓሊሙ ዝተዳለወ ሳልሳይ ዞር ዓብይ ጉያ ኢና ንዘራረብ ዘለና ማለት ስለዚ እዚ ዓብይ ጉያ ዓላሙ እዩ ክርዳና ዘሎ ገለገለ ሰብ ካብ ዘይምርዳእ አርኪቦም ዲዮም ጉያ ዲተራይዎም ክብለካ خالي إذا محب مأكل فريمينات الزكايدو زلوا قيا بستفلي ملكعو زودقوا نعمل علموا زجبر قدوس قيا سلزخانك زعبير حقه صلوا بدن بينا خلاتنا عبين اشتاك قبلو زلوا قدوس قيا يماله سلزي إذا قدوس قيا أنت أيتوشتو زلوا ترجم كنوبة تقينا إذا قيازي وسرعة نمفتح زجبر عبو قيا أما خاري كنت واقع تمام على آيت جتاتو وداج بقدوم اتتكال كابز جمر أستات شو من تعمتات كوان تجبره بسنك حسرات جنزب زاجيد كنت زجبا سب كم زي حقف زجلت خونم اتزكاير قيا دما كم زي عينات تجمعت نمفتح قام بمخانو من محدار كتمام على بملو عمو كم زي دقف أفليتو أو فمم زلون 300 لعل 330 سنوات يوم بركت زول سبي قلنا بتقرأنا زلوا محور أقولوا له زقت أمس عند بزو أقاطعمنا زلوا معنا كوينات حب زي ولا مستفلا لي أكلات النهونا زياتهم زفتران بركت زول سبي مزدلي نزي أسفح بيلهم كسرحو حساب جيرو من حدارنا العلي 4 كاريمتر بوتا هو مسرحية مزركو ماله زمناو بزخنا ملكو زموزي زحوحو زلو أكلاتون متشوات أب متشو بوتا خوينم استفالالي سرحتنا سرحو زحاويلو زحكملو زمهارلو ناو صبو سب زملسلو خونتات نخجبري تو جزانا نسرحيو نور زلنا مو ياو تجميرا سوق كتبل كي خونتس كتودا تحساب غيرو يهزون نسال سايزور نحدار شوعته عويقيا حاده حانتي كفتا خسرحوا تليمو موازلو حانتي عويقيا داليملو مال توكالي بيرو طعنا تግራይ አይስተ ቴድሮስ ጎበዛይ በወገኖም እቲ ዝካየድ ዓብይ ጉያ ንሕውየት አእምሮ ማሕበረሰብ ትግራይ ጠቃሚ ብምዃኑ ወቢልካ ድማ ኩሉ ማሕበረሰብ ኣብ ህንጸት ትካል ፍራሚናጦስ ተርኡ ንከበርክት ዝዓለመ ከም ዝኾነ አብሪሆም بمخنيات مشفان سبح عين زمت عين صورنات المكلخل أب زجبر من قصاص حبرات سب أخل حبريتان كركب قد أمرار حوسان مخان والناس رح مكايدي حفشوا هوسبيتال كحة أيتمرسا قبر سلاسي قليت أيتمرسا نزبلو حفشوا هوسبيتال كحة مس بروجكت همالان كاتاراكت تبحله زي من قصاوي تكال بمتحبار أب زي سالت أزلو نت أو فرمت بحث سبح عيني تاريخهم أب زجبرو عدتيو برهانو الله أب تجري بمخنيات مشفان صح عين زمت عين صورنات كابا جزينا جزء قطر الناس خمس ركبنا حدا والكسب بس أجمع مخنيات عين صورنا تكال عدما أبا محورا من أورح ورثة سنازل على عنده كم زحدر بمردة جبو كرمكتة الحكمنا عين مقبار وسانة خمس خانة والناس رح مكيد حفشوا هوسبيتال وكحة أي تمرسا قبر سلاسة قليزام. نيلو معمت عسرة حمشت أيام تمرت فرن زمانات 4 جزء صريحنا لنا سكعت تحت وردنا تنبين عوي عادي ما يتشو صريحنا لنا نخلي جزء لقنا حفشوا هوسبيتال كعنصر الأسكري ولا لهم بتعمي expect استلولنا ترانسبورت حصلت استزلنا يقوي مكان يتصبنا يصبغ نجاري فلولو عيننا عيران اسكعت مالي مشيت مالي من زيري ازنا راه خزي باتش ريموف تقبر لو انت حواسنا على ثاني او ري سلازي عاد عين صور تقوين على 500 لايف ستايل اوريدي بلايند سو مراي مجمران
حموم حليف እንደገና أفت حبرت سو أفت ملعلي أفت ولاد زلوا تتصنون يا ورينا هنا ኣይተመረሳ ወሲኾም ሰሑ ዓይኒ መብዛሕትኡ ግዜ ብምኽንያት ዕድመ ምውሳኽ ዝመጽእ ከም ዝኾነ ዝሓበሩ ኮይኖም ሕብረተሰብ በዚ ሕማም ንኸይጠቃዕ በብክልተ ዓመቱ ምርመራ ሕክምና ዓይኒ ክገብር ከም ዘለዎ ኣረድዮም እዚ ናይ ሰሑ ዓይኒ ወይ ሞራ ዓይኒ እንብሎ ዋና መንቀልዩ ዕድመ እዩ ካብ 40 ላዕሊ ክኾን ተሎ ኣብ ዓይንና ዘሎ ፕሮቲንስ ብሬክ ዳውን እናኾነ ምስ ኮደ ቁፅሪ ክላውዲንግ ቪዥን ይፈጥር ማለት ስለዚ ዝለዓለ ፐርሰንታይል ዝወስድ ዕድመ እዩ ማለት ሲጋራ ዘጭሱ ብበዝሒ ኣልኮል ዝጥቀሙ ሕማም ሽኮር ዘለዎም ኣካላት ዋና መከላኸሊ ክኾን ይኽእል ሓደ ልዕሊ 40 ልዕሊ ዘሎ بخلت عمتو ناي عين مرمرة كجبر الواحد حمام سرزغنا وخلاص درجة توم تقصنا يوم العلتات معاتهم مو قادي تريتمنت مالك توزي فليت حورة السنة مسيو ناي عين مرمرة بمقار ناي تحكمنا تتكع بقول حفش هوسبيتال كي حامس بروجكت مالان كاترات بمتحبار عباز دسالت أزلون أتعوفر مطبحة السبعيني قلقال الزرخة وقنات كم زبالوا كان محزبات تساقم مخنيات النوح جيزة نعين سورنا تساطحهم كبيس أقامي وطحهم كم زنبرة حبرو خينام باتز تقبل لما مطبحة السبعيني برهان عينام داقم كم استملسة حبيرم ممر عقبة يوحنس دستا كاب عدقرات عينتي خلتيو عوي صقامين يرني ازقن تحانتي تا بتعمل زقريدت برهان رخيب اللقو خلت عمت ازقن بتعمل تصقي ما يكرنا اذا چنقت يلتقمط خلت عمت خذ ما تمسقن ابري اللي تمسقن كلن كفيلن كل زيا تدفينا لو تيصبق له ري له عيني عند عينينا واحد غيره كم حفرت بيني خواول ليره عم مجرشا عسران حمشتن عتينا بحكمنا هوسبيتال فيها تقبل إنه خنكن قلقالة بتعمي أنا هذه تعيني للترارية كم تحنت خوينا يمسكن ذي أهل كرو يسح صبق له سريري لك الله ما بيرفكتلي له أبا موداتا أتم وجنات كم زبالوا بمخنات تتأجم برك زبالوا وجنات أبا كبيس أجم كم زركبون نزعد تتأجم تنخون دماء حبريتها كم زهبون قليصام أنا صبيغة دويلة زارب كم زي مسألة فتح كم زي مسألة صعدة كم زي مسألة برهان يو أنا تروينا بقزعة عبقرة تغميته برهان رياني خويله يحلف كما زي تطعمكم جن نخطكموا أو تزوعوا له بمليان حلفة نخطكم اللي قبا خبر لهم صابت هذا العلم يوم نصير خري إلا معينهم أبذلوا وتزوعوا عداه يومنا الدم يصمون نخم محارو ما يكون محاشو من زلوا تسعات نخلهم رخبهم تقصقصوا الكمية نايم عندي حويدي زعزل طرات لي أنا مسكرية جن كم دي تمال الله تشجركوا على نيرة لو ما أنت عندي مستخفة لي كل يرى الله خبرة السنة تكمل له حملويتن سحابيتن كتما نمفتار مسا كتما صباي عير زسمع معو تخلطات أمتكال كم زركب كيد سراح حملوي لمعاتن صباء خطمان كتما مغلفليتو እቶም ዘትከሉ ተኽልታት ብጽቡቕ ኩነታት ዓብዮም ኣብ ምቕያር ኩነታት ኣየር ከባቢና ኣድማ ለውጢ ንኸምፁ ኩሉ ክንክን ክገብረሎም ከም ዝግባእ ድማ ላዕለዋይ ክኢላ ምዕባለ ሓምለዋይ ከባቢ እቲ ከይዲ ስራሕ ወይዘሮ ተቕኣ ሰይፉ ገሊፀን ኪዳነ ጸጋይ ኣብ ከተማ መቐለ ጸባይ ኣየርታ ከተማ ዝጻወሩ ተኽልታትና ተተኽሉ ከም ዝርከቡን ኣብ ኣስታት 17 ዝተመረጹ ቦታታት ስራሕቲ ሓምለዋይ ልምዓት እና ተሳለጠ ከም ዘሎን ዝገለጻ ላዕለዋይ ክኢላ ምዕባለ ሓምለዋይ ከባቢ ከይዲ ስራሕ ሓምለዋይ ልምዓትን ጽባቐ ከተማን ወይዘሮ ተኽኣ ሰይፉ ኣብ ከፈልቲ መንገድታት ኣብ ኣደባባያትን ከምኡውን በብሰፈሩ ንዑ ተባሂሎም ዝተዳለዉ ቦታታትን ዝተጀመሩ ጽቡቓት ስራሕቲ ከም ዘለዉ ሓቢረን ኩነታት ኣየር ተጻዊሩ ዝኸይድ ናይ ሓምለዋይ ልምዓት ስራሕቲ ከም ዝስርሑ ዘለዉ ዝፍለጥ እዩ ብመሰረት እዚ እውን ከም ከተማና ክንወስድ تلنا تفعلوا ناي حملوا لمعات صراحة السرح لهم كومبوننتات سبحان اللونا بدرجة ستاندرد وسيدنا كعسرت شوعات يكونوا ناي حملوا مسرة المعات صراحة السرح لهم كومبوننتات اللو مالتي كتما زياتهم كواتهم استوصلوا المتكاس كم تحزن رئيس لنا بجيب مارو درجة كفلت من قدي أو الدواي ناي إجرانيا من قدي نريهم زلنا حد استراتيجي كالوت أو ناي كتما باركي كم باركتو هاي الخوصر زقبوا هذا حملوا مسرة المعات السرح الليو بدرجة ورداون كل فاليو حد سفر ما بدرجاتي ناينا وراي سفر توهيلو زوسر زلو استدخلوا فلسطات باقوا بعويم أبا مغيار صواي أير كوابينا لو تنخمصو حبرات سابنا توم استدخلوا فلسطات كنكبا خبن باقا خواوي كحلون سفحتنا يقنزا وسرحتي كم سسرحون تتناخيرو كم زغزل اندما قاليزان استقلوا تزلو تخلطات متكلم طرح زي كونس صديقهم عويم ناخت زدل شتو وصحو عاوزي سفحنا يقنزا وسرح نسرح همزلنا حدا خلطم حزنا يمتلمتاتنا متكال حدا نقر بخووني خاليو
دما بفيدرال درجاون تأساسيرو استقمت استراتيجيك تلمونلو زخانه يكون تكال او تكالو او اشتبن 50 متر ريدياسن كلمع قديت اللو كلمع اللو مالت كتكل طرح زي كونس تنكባخيون اعتزب صح درجه خالص مولو حلفنته اللو مالت قصاب حزين كتمانا زمطن سرح تحملوا لمعات كم زي تسرح زحبراتن كيلا بيت ما زغجا كتما مقله نزين ممحياش سفحت سرحت مسرح كم زركبن ملا نباراي كتما مقله سب هافتي ولكن منغستاون تكالات ادلاينتن طقمن اصوات ترديوم ببزخلو ابي كبابيوم كساب 20 متر رادياس افزلو بوتا تخليك تخلو كم زغبا ملختن حليفن نحن علم سرحتي لكلو تساتفو يزدليو والكسب هافتي والكنبرتي منغستي تحواويرو بجامو استجمروا سرحت له ولا بعتو يسرح له تزي تبهله بنت حزي بصحنا يوزلنا درجه وسن % كم كتما نكلو تساتفو زلو يو مالت قندما تساريحي يو بزد الليل كازو سد يكونن كجمارو زحلفه كله بعل قداي كينو بعل ورنا كينو ساريحو ابزعك درجه يكونن بصحنا زلنا حزون صفحتي قلتات له نيمال خطا صقم تخل مالت استي مالت هيوت سموقان الكازي محسن إذا تخلينا نحن وسرت لنا بأنصار طقمو كل حرة تسوي ردو أيلنا إنا نوسد بعض تكون بتزاوري حولوا إلى محط بكلنا نتقوم له مالتي بتمساسال زينا اب اتعلاليانا وغاغدان غحاف اب حبرسب لعل جنزابه بمفطار ناب ربحا كوعل كسرحلو يغبا إلهم اب بيت مازغجا كتما مقله بعلميا سنه كبابي ايت قبر يسوس بتوسخيلهم ايت قبر صادق حبرسب اب اتحزادر غحاف غبو طنقا خغبر كم زغبا دما اغنزيبم قبر واحد دانيال ሕብረተሰብ ኣብ ከይደ ተዕላልያ ጉሓፍ ዘሎ ግንዛበ ብምዕባይ ጽሬትናን ጽሬት ከተማናን ውሕስን ምግባር ጉሓፍ መሊስና ናብ ረብሓ ክነውዕሎ ትኹረት ሂብና ክንሰርሐሉ ይግባ ኢሎም ኣብ ቤት መዘጋጃ ከተማ መቐለ በዓል ሙያ ስነ ከባቢ ኣይተገብረ ጻድቅ ገብረ ኢየሱስ ነፍቱ ናይ ደረቅ ጉሓፍ ዘሎ ተዕላልያ ካብ ግዜ ናብ ግዜ ምስ ዘሎ ናይ ፖለቲካል ይኹን ምስ ዘሎ ናይ ሕብረተሰብ መናብሮ ዝተረጋጋዐ ብምዃኑ ተዕላልያ ጸገማት እኳ ዘለዎ እንትኾኑ ግን ካብ ምልስት ተጋደልቲ ንሰውጻጾ በክፍለ ከተሙ ሓደ محور توديو ناي مقعاز ان ناي مأكب صراحه يسرع زلا بز مسرت ያው ከተማ መስመሱ በጀት ይሁን መስካል ዝጣም ጉዳይ ዘምዃን ከምንተም ላዕሉ ጸገማት እና ተፈጠሩ ጊዜ እቲ ናይ ሕብረተሰብ አዌርነሱን ካብ ጊዜ ናብ ጊዜ ናተሳላቸ ናተብለም ጽውንትና ታለው እንደ አንበር ተኻለ መጠን መንግስቲ በጀት መዲው ንዞም ተመለሰጋድልቲ ግልጋሎት ሕድሕድ መንበሪ ግልጋሎት ናተኻው ዝርከብ ማለት በተወሰኸሎም ኣይተገብረ ጻዲቅ ጽሬትናን ጽሬት ከተማናን ውሕስን ምግባር ካብ ጣብያ ክሳብ ዘዋ መሓወር ብምፍጣር ይስራሕ ዋላ እኳ እንተሃለወ ሕዝውን ኣብ ሕብረተሰብ ዘሎ ግንዛበ እኹል ብዘይ ምዃኑ ሓልሓሊፎም ዝረኣዩ ጸገማት ከም ዘለዎ ሓቢሮም ካብ ጣብያ ጀመርካ እስካብ ከተማ ናብ ዓለም መሓወር ኣሎ ብትመሓወር ጌርካ ናይ ዝተምሮ ገዛን ገዛ ዝተፈላለዩ ሃይማኖታዊ ይኹን መንግስታዊ በዓላት ዝተረኸብሉ ሕብረተሰብ በዝሒ ዝርከበሉ ኣብቲ ቤት ምኽሪ እዚ ናተዋህቦ እዩ ዝመጽእ ዘሎ ካብኡ ሓሊፉ እውን ምስ ናይ ደንቢ ቁጽር ደንብ ከተማና ብምትእስሳር ዝተፈላለዩ ስራሕትና ተሰርሐ ዝርከብ ይኹን እምበር ምስ ህዝብ ዘሎ ኩነታት ጭቡጥ ዝኾነ ለውጢ ክመጽእ ይከኣል እዚ ዚታይ ብስተ ሕብረተሰብ ጉሓፍ ዘምርቶ ዘሎ በአግባቡ ሒዙ ውሕስ ዝኾነ ቦታ እንፋስ ካል እንስሳት ዘብለሉ እንደ ደብሪኻ መኻርተ ይኮነስ ንዚ ተኸላኺልካ ኣብ ጽቡቕ ውሕስ ዝኾነ ቦታ ቆምጦ ክኸለሎ ስለዚ ናይ ጥዕና ጠንቅውን እዩ መሰረት ንዚ ንምባል ያው ስራሕ ዘሎ ሓደ ጉሓፍ ፈሊኻ እቲ ናብ ረብሓ ዝውዕል ተኣርዩ ናብ ረብሓ ዝውዕል ኣብ መወዳእታ ብሰንኪ ዘይምዕርየ ተዕላልያ ጉሓፍ ዝፍጠሩ ጸገማት ንባዕልናን ከባቢናን ስለ ዝኾነ እዚ ተረዲና ንናይ ጽሬት ኣካላት ይኹኑ ካልኦት ወገናት ኣብ ጎኖም ብምዃን ዘላቕ መፍትሒ ክነምጽእ ይግባእ ክብሉ ኣይተገብረ ጻዲቕ መልእኽቶም ኣመሓላሊፎም ጉሓፍ ንመንግስቲ ይኹን ደገ ውፅኢና እንደውረሉ ክኸውን እዩ ሓደ ባዕልናቱ ጉሓፍ ሚኒማይዝ ክንቅንሶም ይከኣል ኣለና ንጥቀመሎም ኣቑሑት ንውሕ ዝበለ ግዜ ክኸውን ዕዳጋ ትኸይድ ፌስታላት ኣኪብካ ትመጽእ ኣብኡ ክተርፍ ዝነበረ መዓት ገርፈጣ መርፈጣ ቢልካ ካልኣይ እንደገና ኣውፂኢኻ ደገ ኢኻ ትድውርዮ ዘለኻ لازم على خير أو تخن دق ندور خا نطبله خوين كات عم دخل لازم حفرة من قصة طرح دوري تيكونس لو عليها تبذل من قصة زي العلوة ومن قصة يقول أزي تحمل زلت من بزم صعبين زي بزلت تهز بعض لازم حاجة زي كخون تي بعلم يا لمنتاي زيات دوري له حاجة خبر على مكرلو تمارس يسرحهم كي والعديوم زي كي يبلي خم زي كي يبلي زبلا كذا الحاجة أو قد يصيرت ما كندرا دريبنا
ኣብ ደቂ ኣንስትዮ ዘጋጥም ሕማም ሙልቆ ማህፀን ንምክልኻልን በቲ ሕማም ዘተተሓዛ ወገናት ተሓኪመን ንክድሕና ሓገዝ ኩሉ ሕብረተሰብ ይጠልብ ክብሉ ሜዲካል ዳይሬክተር ማእኸል ሕክምና ሓምሌን ፌስቱላ መቐለ ዶክተር መልአኩ አብርሃ ጻውዒት ኣቅሪቦም እቶም ሜዲካል ዳይሬክተር ነዝበሉ ምስ ጣብያና ኣብ ዝገበርዎ ቃለ ምሕትት እዩ ተወሰኸለና ሕማም ሙልቆ ማህፀን ብሰንኪ ከቢድ ሸኽምን ጻዕቂ ስራሕን ዝስዕብ ምዃኑ ሕብረተሰብ ኣብቲ ሕማም ዘለዎ ግንዛበ ዝተሓተ ከም ዝኾነን ብፍላይ ከዓ ኣብ ገጠራት ትግራይ በቲ ሕማም ዝሰቃያ ደቂ ኣንስትዮ ብዙሓት ምዃነንን ንኣስታት 10 ዓመት በቲ ሕማም ዝተሰቃያ ወላዲትን 1 ዓመት ሕማም ሙልቆ ማህፀን ሓሚመን በኣጋ ናብ ማእኸል ሕክምና ፌስቱላ ሓምሌን መቐለ ብምኻድ እኹል ሕክምና ረኺበን ካብቲ ሕማም ዝደሓና ወገናት ምስክርነተን ገሊፀን ፀገም ላምፀና ብምግዛእ ተተልዒልና كاس أيّر ما تعصرت حمشت عمتهم يوم خاول حمقول عصرت عمته عقوريو تهرس الله خياتو توتره ورمي بيل فنحافركو خزقنا زتكا زيادة فرنا نولنا حمامي عمي يجمرني بعليقن أنا زي فلت كونير بعليقن هواته كحللني لا عمم سجمرني عمي تناجري زي فلت وخوينا صنحي قليلة من هذا الزنقن بقى على يمسولني مسيح عمتي يجري عمتي يجري تسرح لي صبقني صبقيو بقانا خنت حكما هوات كن حلوا أنا بس حلوا قبل عب استفرالي كبابتات تجري زركبا بتحمام زساقيا وجنات دحساس بمقبارن مقعزة بمشفانن نبتي مأخل مسئن نكحكما تحكمن كدحنا كم زغلا جنزابة نكهلونن حبرتسب حق زي كقون يقبع زبالو دما ميديكال دايركتر مأخل حكمنا حملين فيستولا مقالة دكتور ملأكو أبرهايم نايبولكو محسن ملكت تايوتي محسن كابوتو كنشرات التلو يزوو نايشنتن ناي سجرا بكبي بوتاتات يزو سلزوت دركت ناي سجرا عندنا شنتي وي مأجات وي سيلو مفساس عندنا تدقس لزوال هذا زي دم رئين مالتي لذي 4 درجة عيناني هذا بمحسنا دم يفسسته ويفساسي كلتا شنت سرعتاس كمي تقول يديو يقدم سالساي ناي سجرا سرعتون تقول يديو دركت ديو الله راو عندنا عبرك جزء مسبعد جزء أقام تحليو هذا جزء صبوا يسمعنن كابر بعد حنت ملك تحليو ما تحتين قبر بيرو تعنات جراي ما أخلنا زلوت أقامات بمردة بستوسنا ملكو حجز يجبري زبلو دكتور ملأكو تن تحكمتي ناب ما أخلنا أب زمت أهلوان كل وصاتات مس مجبي شفان زجبر مقارب محبر كوينجن حسرة ندادي كمزلون زين مشفان دما زملكتهم أكلات مفتحي كجبرولنا نتقلب قبلو كليتهم. زوانا تجرنا نحنا ناي باجت تجر إلا كزيت درجة يبنايو لمنا نتدلنا جن ندادي اللي يخزيزياتهم كابزخوانا بوتا تعكيبا ننسان ندعنا نملسان ترانسبورتيشن مكينة لنا جن ناي ندادي طلب دعمي كبيدي يزلو كالين دعنا كزي فيستولا كحكامات الله قرمت كلي وهاغاني دارجا إسرائيل إلى سلطين كازن ملكو محسن جد دعنا مليس كاس لابتا تخنت لابتا أجريمن قدي مخاد لابتا حرشام مخاديمو زخوانا جروب تهاليو وين زي حكز أكل تهاليو تريتمنت ون تبغي قاون